جی تو دوستو، اے نویں ہک مارکیٹ وچ ہینگر آئے ہے، جیندے نال اے ٻہوں موٹا جیہاں کلپ لڳا ہے، جیڑھا تساں کسے جگہ تے وی ایڈجسٹ کر سڳدے ہو۔ ایڈجسٹ کرݨ نال اور ایندے وچ اتنا پریشر ہے کہ اے موبائل دی وی لوڈ برداشت کریسی۔ اس توں علاوہ ایندے جان وی بہت اچھی ہے، ٻہوں اچھا کلپ ہے۔ اے ہݨ ݙیہدے پئے وے، کلپ ہی تاں لڳ ڳئی ہے۔ اے ہے اصل ہینگر۔ مارکیٹ وچ اے ہینگر وی آندے پئن، اے سٹینڈ وی آندے پئن، لیکن اے سب توں پائیدار سٹینڈ ہے۔ پائیدار توں مقصد ہے کہ ہر ٹائم کمے آندا ہے، یعنی تساں جتنا چاہو ایکوں تساں اپ ڈاؤن کر سڳدے وے، تلے کر سڳدے وے۔ فرض کیتا کوئی موبائلاں دا کم کریندے، اوندے کیتے۔ جی دوستو، اے تساں ݙیہدے پئے وے، اے ہے او ہینگر جیکوں تساں اپݨی مرضی نال ودھا وی سڳدے وے، گھٹا وی سڳدے وے۔ اس توں بعد ایندے نال تساں ہر قسمی کم کر سڳدے۔ اے تہاݙے سامݨے ݙیکھ، جتنا وی ایکوں تساں تلے نیویسو، اتے تلے جتھاں وی کریسو، آرام نال تھیسی۔ اے ݙیکھ تساں ݙیہدے پئے وے، تساں ایندے نال اپݨی بہترین ویڈیو، کہیں شے دی وی ویڈیو کر سڳدے وے۔ اے گھم وی سڳدا ہے ہر قسم۔ اے تہاݙے سیلفی اچ وی کمے آسی، ٹک ٹاک کیتے وی کمے آ سڳدا ہے۔ اس توں بعد یعنی کہ کوئی اس قسم دی ڈیزائننگ ہوندی ہے، کوئی شے وی ہوندی ہے، اوندے کیتے کہ جیڑھا سیلفی سٹینڈ ہوندا ہے، او صرف بندہ ہتھیں چا کھڑدا ہے، یا ویڈیو سٹینڈ ہوندا ہے، او وی ایویں مسئلہ ہے کہ نہ اوندے سیلفی بݨدی۔ ایندے تساں سیلفی وی بݨا سڳدے وے، ہر قسم دی ایندے سہولت ہے۔ اے جیڑھا ہینگر ہے، اے بالکل نویں ٹیکنالوجی ہے، نواں سسٹم کڈھن۔ اے تہاݙے سامݨے ݙیکھ، اے کسے شے دی وی ویڈیو تساں بݨاوݨی ہووے، بڑے آسانی نال بݨا سڳدے وے۔ اے ݙیکھو، اے تساں ݙیہدے پئے وے، اتھاں ٻہہ کے تساں کوئی کم کرو ٻیٹھے، ویڈیو بݨا سڳدے وے، کوئی وی کشیدہ کاری کرو ٻیٹھے، جیڑھی شے تہاݙا دل لڳے۔ اس توں بعد اگر تساں کوئی سیلفی بݨاوݨا چاہندے ہو، سیلفی وی بݨ ویندی ہے۔ اے تہاݙے سامݨے ہݨ ݙیکھ۔ اے تہاݙی سیلفی سٹینڈ وی بݨ ویسی۔ اے تساں ݙیہدے پئے وے۔ اور جتنا تساں ایکوں لمبا کرݨا چاہو، او وی تھی ویندا ہے۔ جتھاں تہاݙا دل آکھے، اے تھی ویندا ہے۔ اے ہے اصل چیز، ایہو سٹینڈ جیڑھا ہے مارکیٹ وچ ہے وی معقول قیمت ہے، اتنا مہنگا وی کونی۔ تے ویڈیو بݨاوݨ دا مقصد ہے بھئی اے نویں چیز آئی ہے، تساں ایکوں یوز کرو، انشاءاللہ تہاکوں پسند آسی۔ میں تاں ٻہوں ایکوں یوز کیتا ہے، بڑا مزہ آئے۔ اے ݙیکھو، اگر تساں ایندے تے ویڈیو ݙیکھݨا چاہو، ویڈیو وی ݙیکھ سڳدے وے۔ اے تہاݙے سامݨے ہݨ اے اتھاں ٻہہ کے تساں ویڈیو وی ݙیکھ سڳدے وے۔ اتنا ایہاں سہولتاں ہن، معقول قیمت ہے۔ جیویں ہݨ ویڈیو سٹینڈ ہے، عام روٹین وچ 1000 روپے توں اتے اتے ہے، اے 300-400 دا، 500 دا اچھے توں اچھا مل ویندے۔ لہذا آکھݨ دا مقصد ہے کہ تساں اے چیز استعمال کرو۔ امید کریندے ہیں ویڈیو تہاکوں پسند آئی ہوسی، تے نال ہی ساݙے چینل کوں سبسکرائب کرو تے اپݨے دوستاں کوں وی ݙسا کرو۔ تو ملدے ہیں ہک نئی ویڈیو نال، تے ساکوں ݙیو اجازت، خدا حافظ۔